انشاءاللہ ما وتی گپاں جنگا ایں، آئندہ بھی جنیں، آخر وقت تک جنیں۔ اگاں مارا سیٹ نہ رسی، جہندم و سیاہ مرسی، مئے نوجواناں بیار، مئے چکاں بیار۔ انشاءاللہ ما وتی گپاں جنگا ایں، آئندہ بھی جنیں، آخر وقت تک جنیں۔ اگاں مارا سیٹ نہ رسی، جہندم و سیاہ مرسی، مئے نوجواناں بیار، مئے چکاں بیار، مئے لخت جگراں بیار، مئے معصوماں بیار، مئے چکاں بیار، سجے چکاں بیار۔ چو تو یل نہ بئے۔ کہ ایشی گپاں جنے چو بی، گپاں جنے چو بی، گپاں جنے چو بی۔ اے ڈول کنے چو بی، اے ڈول کنے چو بی۔ وتی چک بلے مئے عقوبت کانے انت۔ مئے چک استے بلے جیلانی تہا۔ پت و ماتا معلوم نہ، گوارا معلوم نہ۔ چونیں ملکے؟ اے نی ملکے؟ اے نی ریاستے؟ تھانہ چی واسطہ ہے؟ عدالت چی واسطہ ہے؟ معصوم مطالبہ آئین و قانون تحت گپا ہے کہ مئے چکا تھانہ ءَ بر، مئے چکا عدالت ءَ بر، مئے چکانی سرا کیس ءَ کیس بنائیں۔ ایشا چکا چے کتا زیادہ؟ چے کتا چکا؟ مئے گوارے چست کتگ ات ہوشابا، ہوشاب ءِ گوارا چے کتا بیتا دانا؟ ہچ نہ کتا بیتا آئیا۔ کلی فونا یا گپے وتی چکانی پت گوما جتا۔ اشی گپا جنین چست کتا۔ چکانی پت گوما کلی یک گپے جتگے۔ ہچ جرم نہ کتا بیتگے۔ ہمے گپ ءِ سرا گوار چست کتا۔ رندا پشومان بیتگا۔ اے نی ما شرمندہ بیتے، وتی مرد گوما، چکانی پت گوما گپا بیتا، ما جنین چست کتا۔ ہمائی کہ چست کتا بیتا، پدا رندا ہمے وت جتگے۔ ردے لٹ گتگے، ترا کئے گوشتے جنینا چست کا؟ ہچ جرم نے، ہچ گناہ نے۔ اچھی مرضی ہے چست کا، گوارا چست کا، براتا چست کا۔ انشاءاللہ ما آخر پدا 27 تاریخ کا شمارا سجیناں دعوت ہے۔ 27 اکتوبر ءَ انشاءاللہ وائی چوک ءَ دھرنا بی، ما وتی گواراں بھی تسلی دے انشاءاللہ۔ ہر وہد، ہر جاگہ مرچی پروگرام ہمے واسطہ کو کہ میڈیا بین ڈن ملک میڈیا گوادر ءَ موجود ہے، آپ بیائے مئے گوارانی گپاں گوش بداری، بلے گوارا میڈیا والا قید کتگ انت۔ میڈیا والا بند کتگ انت۔ میڈیا والا پی سی ہوٹل ءَ بند انت۔ آئیگا نیشتگ شمئے گپاں گوش بداری۔ آئیگا نیشتگ شمئے فریاداں گوش بداری۔ آئیگا نیشتگ شمئے چمانی ارساں بگندی۔ آئیگا نیشتگ کہ ماتانی فریاداں گوش بداری۔ آئیں برزا قیدا۔ بزگانی دلایا میں بیایاں۔ قیداں برزا۔ بلے انشاءاللہ شمئے آواز، شمئے فریاد اللہ بھی گوش دارگا ہے اور اے ظالم، جابر، قاتل انشاءاللہ شمئے آوازاں ضرور گوش داری۔ انشاءاللہ منا یقین ہے، انشاءاللہ شمئے چوک واپس کایاں۔ منا یقین انشاءاللہ مئے لخت جگر واپس کایاں۔ انشاءاللہ مارا یقین ہے شمئے اے دوستی اے لخت جگر شمئے لوگا انشاءاللہ واپس کایاں۔ انشاءاللہ ما دم نہ بریں، وتی جہدا دیما بریں۔